فیلارمون دولتی تاجیکستان سال 1938 تأسیس یافته است. میگویند که اون زمان به نام ابراستاد ابو عبدالله رودکی بود و در حیاتی خود انسامبل گروه‌های موسیقی خیلی زیاد داشت که در زمانه شوروی معروف بودند. مثلا یکی از انسامبل‌های معروف فیلارمون دولتی تاجیکستان انسامبل گنجینه بود که با راهبری استاد ظفر ناظم فعالیت میکرد و همین گونه گروه‌های خیلی مختلفی زیاد داشت، ولی میگویند که در آن زمان انسامبل شش مقام در اینجا وجود نداشت و برای پیشرفت ژانر مقام نیز آنقدر در اینجا سعی و تلاش نمیکردند. ولی سال 2009 در زمان استقلالیت انسامبل شش مقام در فیلارمون دولتی تاجیکستان تأسیس یافت و این انسامبل یکی از انسامبل‌های پیشرفته در کشور است. ما آمدیم که درباره فعالیت و طرز کار انسامبل شش مقام به شما معلومات داده باشیم. با ما میرویم. میگویند که انسامبل شش مقام فیلارمون دولتی تاجیکستان با پیشنهاد ابراستاد هنرمند مردمی تاجیکستان ظفر ناظم تأسیس یافته است. آن زمان یک گروه خواهشمندان به هم آمدند و بدون هیچ مزد و رسمیات به فعالیت شروع کردند. سالهای 2007 2008 یک روز من استودی زنده استاد ظفر ناظم نازی خوشم دیدم راهبری بدی فیلارمونی بودم. بعد من به پیشنهاد کردن که سامرا گفتن تو شش مقام میدونی تو شش مقام تمام کردی شاگرد با هنرمند مردمی که تو برنامه ساخته هستی چی میشد که همینجا یک تا وقت شدیم از صبحی بچه‌ای که استعداد دارن شش مقام سر و دم میتونن نوازنده هم گفتن مرامد از کنسرتوریوم از بخواد دعوت کنیم یک انسامبل شدیم. بعد همین کارم شد با تشابهی استاد زنده استاد ظفر ناظمی. ما 2 سال هم تو بیوای چی هم کار سر کردیم. از صبحی مثلا انسامبل ترانه و رقص و از صبحی منی گنجینه انسامبل گنجینه از صبحی دختری روبچی زنو بودن انسامبل نوازان زنو. از همون صبح ما یک انسامبل تشکیل کارم خوب بود. با یادم است که سال 2007 اولین کنسرت موندیم در روی شش مقام بود. 2008 هم همین خیلی بود. بعد سال 2009 ساختاری فیلارمون دیگر کرده شد. شبای زمین رو پیدا شد که باید که در فیلارمون دولتی تاجیکستان انسامبل شش مقام باید حتما باید باشد. هنرمندان از صبحی دانشجوی کنسرواتوری ملی تاجیکستان برای استاد تلفظ ستار من حاضر در انسامبل کار میکنم. حیدر زایشو، بابوی بختیار، شریف بختاور تکیه کرده شد به جوانان. بله همین جوانان اصلا جوانان بودن. بعد خیلی هنرمند آزخانه هم جوانان بودن، دخترها بودن. سال 2009 ما تشکیل کردیم. بعد سال 2010 12 مای نماینده وزارت آمدن، وزیر فرهنگ آمدن، جانشین وزیر فرهنگ میرالی دوستی شدن، جانشین یکم آمده ما قبول کردن.
هم کنسرت دادیم هم به همه کوچولو گذاشت حتی زندگیات محمد جان شکوری اون بودن بسیار شکرن که خیلی خوب وایکاری تو لحن تاجیکانه میخونن بسیار بهای بلند دادن این همی خیلی بود پیدایشی انسامبل ششمخون ҳамин тавр ансамбли шашмақоми филармонияи давлатии тоҷикистон фаъолияти худро ба роҳ монд ва ҷавонони зиёдеро ба ҳайати худ даъват намуд. ҳоло ҳам аксари кормандони ансамбли мазкур ҷавононанд ва бо дилу нияти гарм ба омӯзиш ва тамрину эҷод машғуланд. вазифаи мо ҳунармандон бояд ҳунари худро ба шунавандагон ва тамошобинон ва мухлисони худ бояд пешниҳод намудан аст. шумо кадом сол ба ансамбл? ман соли 2009 дар ин ансамбл кору фаъолият мекунам ва шукргузор ҳастам ки дар ин ансамбл аллакай ба воя расидам ва ҳунари истеъдоди худро сайқал додам ва бисёр чизҳоро омӯхтам ва дар якчанд давлатҳо сафар намудам. аз номи ин ансамбл дар чорабиниҳои давлатӣ баромад намудам ва барои ман ифтихор аст ки ман дар чунин ансамбли шашмақоми филармонии давлати тоҷикистон фаъолият мекунам ва хато накунам имрӯз ҳамаи ҷавонон аллакай омаданд ва ҳунари худро сайқал дода истоданд. ҳамин ансамбл барои рушди ҳунари ҷавонон манон нафароне ки ба ансамбл меоянд ва навкор ҳастанд чӣ қадар саҳм мегузорад, чӣ қадар онҳоро муаррифӣ мекунад, умуман то чӣ андоза ба ҷавонон такя мекунад? ва имрӯз боиси таърифу тавсиф аст ки ансамбли мо ҷавононро бисёртар дастгирӣ карда истодааст ва дар тамоми барномаҳо кӯшиш карда истодааст ки чеҳраҳои навро рӯи саҳна биёрад ва дар ҳамин озмуне ки дар ҷумҳурии мо шуда гузашта истодааст тоҷикистон ватани азизи ман ҳар як ҷавоне ки сазовори ҷои аввал ё ки истеъдоди хуб ва овози нодир дорад ҳатман ба ин ансамбл ҷалб карда шуда истодааст ва онҳоро боз ҳам муаррифӣ карда истодааст ва худи роҳбарам аз онҳо бисёр талаб дорад ки сурудҳои нав эҷод кунед ва бисёртар ба саҳна бароед. ин боиси ифтихор аст ва ҷавонон ба худ як масъулият ҳис мекунанд ва ба баҳонаи ҳамин онҳо метавонанд ҳам худро муаррифӣ кунанд ва ҳунари худро боз сайқал диҳанд. ҳарчанд ки ансамбли нав таъсис аст, вале дар муддати начандон зиёд тавонист ки муваффақ шавад. имрӯз дар ҳама ҷо фаъол аст. ҳунармандони ансамбли мазкур дар телевизионҳо баромад мекунанд, дар консертҳои мухталиф. ба андешаи шумо ин ҳама пешраф аз чи аст? фикр мекунам дар мадди аввал маҷрои корро ба роҳи дуруст равона кардан аст. чизи аввалине ки ман кардам роҳи дурусти корро ки ман аз таҷрибаи кори хеш дар ансамбли давлатӣ пайдо карда будам, ҳамон роҳи дурусти корро ба роҳ гузоштем ва ки ҳунармандони ансамбли шашмақом ки ташнаи кор буданд, ташна буданд ки фаъолияташон ҷоннок шавад, бештар фаъолият кунанд тариқи телевизион, тариқи радио, дар барномаҳои консертӣ ҳам давлатӣ ҳам консертҳои нақшавӣ фаъолона иштирок карда бошанд ва аз ҳамин хотир бисёр гарм истиқбол гирифтам ва аз рӯзҳои аввал мо забон ёфтем, аз рӯзҳои аввал якдигарро хуб шинохтем ва корро оғоз кардем
و یکی از سبب‌های دیگرش خوب دستگیری کردن تلویزیون سفینه بود. راهبریت تلویزیون سفینه ما رو خوب دستگیری کردند و شرایط فراهم آوردند که تا که ما محصول کار خویش رو به شنوندگان، بینندگان و مخلصان این موسیقی والا رسانده باشیم. انسامبل ششمخم همچنین در چندین فستیوال‌های بین‌المللی اشتراک کرد. فستیوال رو من سفرهای خارجی زیاد داشت. درست. همین سفرها برای پیشرفت انسامبل، برای رشد کار انسامبل، ما برای دلگرمی هنرمندان انسامبل به چه اندازه نظر است؟ میدونید سفر هنری در مد اول یک باری گرانی هم هست، زیرا که اون کسانی که انتخاب شدن اونها معرفگری صنعت تاجیک میشوند در خارج از کشور. یعنی که هر اون قدری که ما توانیم نشان داده، همون قدر اونها تصورات درباره ملت ما، درباره فرهنگ ما پیدا میکنند. برای همین این یک مسئولیت بسیار وزنین است و ما سفرهای هنری دوچند مهنت را دوچند میکنند. یعنی که مسئولیت که دوچند شد، هر یک هنرمند از بالای خودش بسیارتر کار میکنند و نمیخواهد که ملت خویش را شرمنده کند، ملت فرهنگ خویش را نادرست نشان داده باشد. مسئولیت بسیار وزنین است و دوم این است که هنرمند همه طرفه خود را آماده میکند، هم از طرف هنرش، هم از طرف برنامه کنسرتی، برای اینکه هر سفر باید برنامه نو باید باشد. میگویند که موسیقی ششمخم بیشتر مال مردم ورارود، خاصتا مردم تاجیک است. ترانه‌های این موسیقی درباره عشق و محبت و عرفان است. سازهای به کار رفته در این موسیقی عبارت از تنبور، دایره، دف، رباب می باشند. ولی در زمان امروز سازهای دیگر نیز به این موسیقی همراه شدند. سال 1949 با ابتکار قهرمانان تاجیکستان صدرالدین عینی و باباجان غفوروف، انسامبل ششمخم خانان روی کار آمده است. با فرمان پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امام علی رحمان از 12 می سال 2000 تحت رقم 294 روز 12 می سنه مشخص تجلیل هر ساله روز ششمخم در تاجیکستان مقرر گشت. در مقیاس بین الخلقی باشد، بخش فرهنگی سازمان ملل متحد یونسکو 7 نوامبر سال 2003 ششمخم را شاهکاری بزرگ موسیقی جهانی و یادگار معنوی انسانیت اعلام نمود. همین است که بعد این انسامبل های مختلف در کشور به فعالیت شروع کردند. و حالا هم به جوانان تکیه میکنید. مثلا میبینیم که اکثر کارمندان انسامبل ششمخم جوانان هستند. وظیفه ما امروز پیدا کردن چهره های نو. جوانانی که امروز در هم دانشگاه فرهنگ و صنعت تاجیکستان، هم در کنسرواتوار ملی تاجیکستان تحصیل میکنن و تحصیل رو به خاتمه میرسونن، باید با جای کار تامین باشه. یکی از سبب‌هاش فیلارمونی دولت تاجیکستان که بعضی اساسی متخصصان کسبی به حساب میرود، وظیفه دار است که هنرمندان جوان رو بعد از ختم دانشگاه باید با جای کار تامین کنند. مقصد اساسی راه دادن به چهره های نو، آماده کردن آوازخوانان جدید، هنرمندان جدید. ولی میدونید برای اون که هنرمندان امروز با طلبات امروزه زمان جواب هستند. بین هنرمندان انسامبل ما آزمون میرن. هر کسی که غالب آمد، هر کسی که در آزمون جای نمایان اشغال کرد، همان کس میتواند طریق تلویزیون، طریق برنامه‌های رادیویی خود را معرفی کرده باشد. میگویند که در سرود و نوای ششمخم روح توانای نیاگان بزرگ ما نهفته است. این شاه اثر موسیقی اساس و قله بلند فرهنگ و معرفت موسیقی سنتی خلق تاجیک بوده.
همچون رمز یگانگی و متحد سازنده این ملت کهن بنیاد با بزرگترین دستاوردهای فرهنگی و معنوی اهل بشر همسنگی دارد.